ݙتے ہن۔ سب توں وݙا جیڑھا ہے صدمہ، او پیو ماء دے واسطے ہوندے، جنہاں کوں کئی ݙیہاڑاں اوندی انتظار وچ گزریے۔ جݙاں دبئی وچ فوت تھئے، ہسپتال وچ ریہے، جب تک نہیں آیا، انہاں دے واسطے بڑی اوکھی ڳالھ ہئی۔ انہاں دی رات ݙینہہ اوکھی گزردی ہئی، روندیاں گزردی ہئی۔ جیں ویلے آئے، پچھے انہاں دے دل کوں کوئی سہارا ملے۔ تاں دوستو، تقدیر خدا دی ہر توں ݙاڈھی، تقدیر خدا دی ہر توں ݙاڈھی، مجبور ہے انسان۔ اساں مجبور ہیں، اللہ دی تقدیر ساݙے اتے غالب ہے، جیویں چاہے او کر سڳدے۔ فإذا جاء أجلهم لا يستأخرون ساعة ولا يستقدمون۔ اللہ فرمیندے، جیں ویلے انہاں دے اتے اجل آوݨے، ہک پل گھڑی دی مہلت کائنا ملسی۔ تو آپ ہی سوچ وائے، میݙے اتے ہک وقت آوݨے، پل گھڑی دی مہلت کائنا ملسی۔ ایں دنیا توں میں ویندا پیا ہوساں، میݙے محل، میݙے کوٹھاں، میݙے جائیداداں، میݙے باغ بغیچے، ہر شے، ہر شے اتھائیں رہ ویسی۔ اڄ میں کلھا ٹردا پیاں، مونڈھیاں تے چا کے ویندے پن۔ میں تاں ہݨ مونڈھیاں تے سوار تھی کے ویندا پیاں۔ میں قبر وچ ونڄ کے دیرہ لیساں۔ اللہ کرے ہر مسلمان دی قبر ایمان والیاں دی قبر ہووے۔ ہر مسلمان دی قبر جنت دا باغ ہووے، جنت دا باغ ہووے۔ اللہ تعالیٰ مرحوم دی قبر کوں جنت دا باغ بݨاوے۔ اصل دے وچ ٻہوں وݙی عظیم ہستی آئی ٻیٹھن۔ ساݙے جناب نوابزادہ منصور خان صاحب آپ تشریف فرما ہن۔ اے وی ہک ساݙے، اے محبت دا تقاضا ہے کہ محبت، آپ تاں فرمیندے ٻیٹھن کہ غریب کوں ہتھ کوئی نہیں ݙیندا۔ میں آہداں اے ڳالھ کائنی، غریباں دے ہمدرد وی ہن پئے۔ غریباں دے نال ہمدرد ونڈاوݨ والے ہن پئے۔ ہݨ نوابزادہ صاحب جو آئے ٻیٹھن، اے صرف اپݨے اخلاقی طور دے اتے آئے ہن۔ اللہ تعالیٰ انہیں کوں آباد تے شاد رکھے۔ تو میں بھی عرض کریندا ہم کہ اے کوئی ڳالھ ممکن ختم، ختم۔ جی سئیں۔ اصل اے ڳالھ ہے، میں قرأتی پڑھی ہے، الحمدللہ، میکوں قرأت دی سند ملی ہے تجوید دی۔ علم وی پڑھے تھے، دور دور تک مڑشے پڑھے، بندیال پڑھے، تحصیل اپݨا خوشاب، ضلع سرگودھا، بڑے دور تک۔ لیکن کہیں ویلے کہیں دوست دی فوتگی دے اتے ہمدردی کریندے ہوئے میݙے دل وچ بڑا احساس تھیندے کہ یا اللہ، اے مرحوم گزر ڳئے، گزرݨا تاں اساں وی ہے، پر اوندی کوئی یاد ہووے سہی، کوئی نہ کوئی اوندی یاد تازہ ہووے، تاکہ اڳلے لوگ وی اوندی یاد کوں قائم رکھن، قائم رکھن۔ ایں واسطے ساکوں ٻہوں ارمان ہے او مرحوم دے فوت تھیوݨ دے اتے۔ ساݙے درس واسطے جݙاں اساں ساؤنڈ لوائن، 10,000 روپیہ آن ݙتے درس واسطے۔ ہݨ ہی میں ݙسیندا ٻیٹھاں، میݙے درس دے طالب پنج چھی بلکہ زیادہ روزانہ اوندی قبر دے اتے ختم پڑھ آندن۔ مظہر صاحب سݨدا ٻیٹھا ہوسی، سارے ساݙے درس دے ٻچے اوندی قبر دے، جݙاں دا فوت تھئے، قبر قرآن پڑھیندا پیا، قرآن پڑھیندا پیا۔ اے ہے اوندی سعادت تے نیک بختی۔ قبر دے اتے قرآن پڑھݨا حضور پاک دا فرمان ہے۔ میں حدیث پاک پڑھی ہے، حضور فرمیندن کہ قبر دے پیریں آلے، سر آلے پاسوں الحمد تے فاتحہ پڑھو تے پیریں آلے پاسوں ہٹ کے سورۃ بقرہ دا آخری رکوع پڑھو۔ حضور دا فرمان ہے کہ قرآن پڑھو، قرآن فی، اللہ تعالیٰ فرمیندے کہ قرآن پاک، وننزل من القرآن ما هو شفاء ورحمۃ للمؤمنین۔ شفا وی ہے، مومن واسطے رحمت وی ہے، جیندے رحمت ہے، مرݨ توں بعد وی رحمت ہے۔ ایں واسطے اوندی اپݨی قسمت کہ اوندا روزانہ قرآن پڑھیندا پئے، طالب علم پڑھدے پئن۔ اڄ پنج چھی دیہاڑاں تھی ڳئن، متواتر روزانہ قبر تے ویندن اور پڑھ آندن۔ اللہ تعالیٰ مرحوم دی مغفرت فرماوے۔ میں ٻئے پاسے نہیں ویندا کہ کجھ اوندی یاد اچ کوئی ہک ݙو مصرعے میں لکھے ہن، لیکن میں پڑھدا نہیں۔ او میں پڑھدا نہیں، کیونکہ نہ میں کوئی شاعر ہاں تے نہ میرا شاعریں نال کوئی تعلق ہے۔ صرف انہیں نال ہمدردی دی خاطر میں ݙو ترے مصرعے لکھے ہن، لیکن میں نہیں پڑھدا۔ ایں واسطے دوستو، جیڑھا ٹر ونڄے، حضور فرمیندن، اذکروا محاسن موتاکم وکفوا عن مساویہم۔ اے مرݨ والے کوں نیکیں نال یاد کیتا کرو، اوندے برائیاں کنوں ہتھ ہٹاؤ، اوندا برائیاں نہ بیان کرو، بلکہ انہاں دے نیکیں کوں یاد کیتے۔ آخر انہاں کوئی نیکیاں نہ دنیا چ ہن، فرمایا دنیا دے جیڑھیاں نیکیاں ہوون، نیکی نال کوں یاد کرو، برائی نال۔ کئی ایسے لوگ ہن، مرݨ توں بعد اوندے گلے شروع کر ݙیندن۔ دوستو، اے ݙسا، توں اپݨے گریبان اچ جھاتی پا، توں کوئی حج پڑھ کے آیا ٻیٹھیں، توں اصلوں پاک دھوتا پوتا ٻیٹھیں، بالکل بے عیب ہیں، نیک ہیں۔ اوئے کجھ پہلے آپ کوں سنبھال، پچھے ٻئے دے اتے اعتراض کریں۔ جیں ویلے حضور فرمائے، نیکی نال یاد کیتا کرو۔